آمما بیر شعر اوستاد، الله رحمت ائله‌سین، عاشیق میکاییل عذابلی‌دان عرض ائله‌ییم. اوندان سونرا آنا اوره‌یینی اوخویاجاغام تمام حؤرمتلی، ایستکلی آنالارین هامیسینین ساغلیغینا. او اوغوللار کی، آنا حؤرمتینی، آتا حؤرمتینی بیلیرلر، اونلارین ساغلیغینا. گؤروم کاسیبلیغین اوزو قارا اولسون. دوستو دوست یانیندا خجالت ائیلر. الله پاپاغینی گؤروم بوش قویسون، هر دوست کی دوستونا خیانت ائیلر. یوخاریدان باخیرسان، ای الله تعالی، بنده‌ن بیر-بیری ایله گئتمه‌ییر یولا. ائل سنی ایسته‌یه، قلبین دوز اولا، شیطان باباسی ایله نه غلط ائیلر. عذابلی، بو گزمک یار گردیشیدیر. یاخشیلیق ائیله‌مک اینسان ایشیدیر. کیشی وار، آروادی اؤکوز لشیدیر. آرواد وار، کیشینی سلطنت ائیلر. عرض ائله‌دیم کی، آنا اوره‌یی دئیه‌جه‌یم. واقعاً ایندی بیلمیرم نه شرایطده اولوب زامانیمیز. زامان واقعاً دییشیلیب. ایندی بو زامانین دییشیلمه‌یینه ده شاعیر گیلئیلنیب، قوی اونو دا خاطریمه دوشدو، آیاق آلار. زامان گؤر نه زاماندیر، دؤولتلی یانیندا قول دولاندیریر. آزالدی صداقت، محو اولدو حؤرمت، ایندی زمانه‌نی پول دولاندیریر. کؤچ ائیله‌ییب بو دونیادان کؤچمه‌ین، آخرتین شربتیندن ایچمه‌ین، اؤیده آروادینا سؤزو کئچمه‌ین، ایندی کاتدا اولوب ائل دولاندیریر. ابوذرم، اولدو حالیم پریشان، آغ اوزونده قوشا خالی بو نیشان. بی‌غیرت فامیلدن آنلایان دوشمان، گلسه قبریم اوسته گول دولاندیریر. زابول سه گاهیندا ایندی اته‌یی هارا گئده، سه گاها گئده، هارا گئده، بیلمیرم. به هر حال، زابوللا باشلاییرام، آنا اوره‌یی. تمام آنالاریمیزین ساغلیغینا، آتالاریمیزین هامیسینین ساغلیغینا. بالابانچی قارداش، سن ایشله، من قولاق آسیم. سئویرم سنی، سئویرم سنی. سنین عشقین یعنی بیمار ائدیبدی منی. قیز دئدی: «آی گؤزل اوغلان، اگر سئویرسن منی، منه گتیرمه‌لیسن آنا اوره‌یی، بالام، آی جانیم، آی.» بو سؤزو قیزدان ائشیتسک اوغلان، یئنه اؤیلرینه قاییتدی دورمادان. اوغلان گلیردی، گؤردو آناسی یورغون، یاتمیش آنانین رنگی سولغون. اوغلان اؤز سود آناسینا وئرمه‌دی آمان. خنجری ووراراق تؤکولدو ال قان. کسدی، چیخارتدی آنا اوره‌یی. ائله بیل حاصل اولدو آرزو دیله‌یی. بیر الینده آنا اوره‌یی یوللاندی قیزگیله. آی، آی، آذربایجانین غیرتلی جاوانلاری. آمما گلیردی، آیاقلاری دولاشدی. ییخیلدی بیر داشین اوستونه یاشدی. اوغلان چوخ ازیلمیشدی، قالخمیردی یئردن. آنا اوره‌یی دانیشدی بیردن. دئدی: «برکمی ازیلدین آخی، قوربانین اولوم، قوربانین اولوم. چوخ تله‌سیردین. سنین آیاغیوا توخونان داش منیم اوره‌ییمه سانجیلایدی، ای کاش، آ بالام، آی جانیم، آی.» اوغلان باخیر، بیر شئی آنلامادی. یوللاندی قیزگیله: «آی گؤزل، سئویرم سنی، سئویرم سنی. سنه گتیرمیشم آنا اوره‌یی.» قیز دئدی: «ای نامرد، ای نامرد، ای نامرد. نه‌دیر سنده بو غیرت؟ اؤز سود آناسینی اؤلدورن اوغلان، اوندا نه عهد اولار، نه ده کی پیمان. آی، صاباح بیر باشقاسینی سئورسن، صاباح بیر باشقاسینی سئورسن، منیم ده اوره‌ییمی اونا وئررسن، آی.» یئنه خنجرینی چکدی دورمادان، قیزین دا باشینی آییردی جانلار. آ بئله اوغلان بیر الینده آنا اوره‌یی، چیینینده محو اولموش آرزو دیله‌یی. بو دردده یوللاندی مزارستانا. ای، بو دردده یوللاندی مزارستانا. فلک ده باخیردی، یازدی داستانا. آ بئله اوغلان هم قبیر قازیردی، هم آغلیردی. اوغلان، ای، اوغلان هم قبیر قازیردی، هم آغلیردی. داشلارین دا اوره‌یینی داغلیردی. بیر داشین آلتیندا اوتورموش ایلان. او دا گؤردو، چوخ آغلاییر اوغلان. ائله فیکیرلشدی: «من گرک اؤلدورم بو نامردی.» ساریلدی، ساریلدی بوینونا نامرد اوغلونون. ووراراق تؤکولدو گؤزلری اونون. آ بئله ایلان اوغلان عؤمرونو یئتیردی سونا. آی بئله ایلان اوغلان عؤمرونو یئتیردی سونا. گلین بیز ده لعنت اوخویاق اونا. آ قارداش، بی‌غیرت اوغولدان، ناموسسوز قیزدان، ای، بی‌غیرت اوغولدان، ناموسسوز قیزدان سونسوزلوق یاخشیدیر فانی دونیادان آمما. بودور اعتباری قوجا دونیانین، وئریر فرمانینی هر بیر اینسانین. اؤزونده ساخلاییر باهار یازی. گلین بیز ده اولاق بیر-بیریمیزدن راضی. آذربایجان عاشیقلاری گؤتورسون بو تئللی سازی. عاشیق ممد گؤتورسون بو تئللی سازی. تویلاردا اوخوسون بیر خوش آوازی.